میکوں سٹیج سیکرٹری صاحب دی ڳالھ توں مختصر توں ہی یاد آ ڳئی ہے۔ میں نعت خوانی کرینداں، ہک جاہ دے اتے میں ڳیاں، میں اڄاں پہلا مصرع نہیں پڑھا تے او جناب اٹھی کھڑوتے، اس آکھیا جی مختصر کرو۔ میں اس دے نال جیڑھی ڳالھ کیتی ہے جناب دے نظر کرینداں۔ میں کہ تہاݙے حکم دی تعمیل تھیسی، میں بالکل مختصر پڑھساں۔ توجہ۔ تہاݙے حکم دی تعمیل تھیسی، میں بالکل مختصر پڑھساں۔ جیندے صدقے کل کائنات بݨی، او قصہ چند دلبر پڑھساں۔ جیندے صدقے کل کائنات بݨی، او قصہ چند دلبر پڑھساں۔ میں نعت خوان حضور دا ہاں، ایں ڳالھ تے کر فخر پڑھساں۔ جیڑھا ݙتے وے ٹائم اتھائیں مک ڳئے، میں بقیہ۔ تریمت تے چنی نہ مرد تے پڳ ہے۔ توجہ۔ نہ تریمت تے چنی نہ مرد تے پڳ ہے، او کنیز زہرا، اے محمد دا سڳ ہے۔ او کنیز زہرا، اے محمد دا سڳ ہے۔ رن بھڄدی ہے پچھوں، رن بھڄدی ہے پچھوں، ڄݨا بھڄدے اڳے۔ رن بھڄدی ہے پچھوں، ڄݨا بھڄدے اڳے۔ جو میں سدھی آکھاں، آدھن لڳدی اڳ اے۔ توجہ۔ جو میں سدھی آکھاں، آدھن لڳدی اڳ اے۔ ظالم ول ݙکھیندے، ظالم ول ݙکھیندے، میݙی ݙکھدی ہوئی رڳ اے۔ کیکوں آکھاں۔